ئەمشەو لە دکتۆرەوە دەست پێ ئەکەم، لە ڕۆژاوای کوردستانەوە دەست پێ ئەکەم. پێم بڵێ دروستکردنی خێزان چ کاریگەریەکی هەیە لەسەر بەرەو پێشچوونی کۆمەڵگە؟ کاریگەری ئەرێنی هەڵبەت. بێگۆمان دروستکرنی عائیلە، ماڵباتەکی نابەینا دو کەسی گو فیکری خوە و عاقلی خوە، کولتوری خوە ئیحتیمالە ژ ڤدو جودا بن. ئەوە مەسەلەکی زور گرنگە و وەختێ گو برەنگەکی جوان، برەنگەکی درست نەیێ کرن تەئسیرەکی خوەی سەلبی، غەڵەتی ل کۆمەلگە هەمکی ژی هەیە. هەلبەتە ئەو مەوزوع گرێ نەدایە ڕۆژئاڤای کوردستان بتایبەت، یانی ئەوە مەسەلە کێشەکی یان ژی ئەم بێژن مەسەلەکی گشتیە سەراسەری جیهان، یانی دینی ئیسلام لە ئەو مەسەلە مەیزە دکی گۆ مەسەلەکی زۆر گرنگە، موهمە گۆ تەفاهومیک هەبێ، موهمە گۆ تەحەمولی نابەینە هەردوو کەسادە هەبێ. مخابن حەتا نەها ل جڤاکی موسوڵمان ب گشتی و کوردستان ژی ناڤ وادە مەسەلی زەواج و دروست کرن برەنگی کولتور و عادەت دچنە مەسەلە. لاکن پیویستە گو ئەو مەسەلە بێ گوهەرتن گو مەوزوعی زەواج فیکرەکی بێ سەر کرن. مە موحتاجن ئەو کەسی گو موقبلە ل سەر زەواج چ پیاو بێ چ ئافرەت بێ چ گێنج بێ چ کەچ بێ بەری گو زەواج بکێ پیویستە گو وەری فێری مەوزوعی زەواج ببێ، ژیان چۆن دەرباس دبێ، حەیاتی زەوجی چاوا دەرباس دبێ. بەری شەڤەکی مە بەحسی مەوزوعی تەلاق کرد. بەرکی وە گەلەک ئەسباب دانە خویا کرن و سەدەم دانە خویا کرن. زۆر جار هەیە ئاخفتنەکی جوان بێ گۆتن ئیحتیمالە ئەو کێشە رابێ. پێخەمبەر عەلەیهی سڵات وەسەلام جارەکێ دانشتووە لگەل ئەسحابی خوە، عەمرو کوری بن العاص ژ شەرەکی هاتیە. گوتیە پێخەمبەر علیە الصلوە و ئەو شەرژی سەر کەتیە گوتیە من ئیستغلالی ئەو مەوزوعە دکم یانی ئاخفتنێکی جوان ژ دەڤی پێخەمبەر علیە الصلوە و سلام بستێنم ژ پێخەمبەر علیە الصلوە و سلام سوئال دکێ یا رسول اللە من احب الناس الیک کیە بێهترت ژێ حەز دکێ کیە ئەو کەسێ گۆ گەلەکی خۆشەویستە بەر دلێتە پێخەمبەر علیە الصلوە و سلام یەکسەر بەرسڤی دایە شەرمی نەکریە ئەو جڤاتە گۆتیە عائیشە. ئەو نوقتە زۆر موهمە گو خەلکی مە فێر ببن مەودوعی حەیاتی زەوجی ئاڤا کرن گەرەک برەنگەکی جوان بێ کرن مە فێر بونە برەنگەکی عادات حەدیثی پێخەمبەر علیە الصلوە و سلام بۆ مە دیار دکەی گو مەودوعی زەواج مەودوعەکی ئیختیارە مەودوعەکی هیلبژارتنە پێخەمبەر علیە الصلوە و سلام گۆتیە تنکح المرأە لاربع بۆ چار تشت ئافرەت تێ خوەستن بۆ مالێ وێنە بۆ حوسن و جەمالا وێنە، بۆ ماڵبات و حەسەبێ وێنە، پێخەمبەر علیە الصلوە و السلام وەسیەت لمە کریە گوتیە فاظفر بذات الدین تربت یداک، هەرە ئەو کەسا خودانا ئەخلاق خودانا دین بگەرە ژبۆ خاترێ گو ئەو حەیاتە زەوجی برەنگەکی جوان دەرباس بێ. دە عەینی کات دە پێخەمبەر علیە الصلوە و السلام وەسیەت کریە لباڤی ئەو کەچە لباڤی ئەو ئافرەتە گوتیە اذا جاءکم من ترضون دینه و خلقه فزوجوه الا تفعلوا تکن فتنە فی الارض و فساد عریض ئەگەر کەسەکی هات خودان ئەخلاق بێ خودان دین بێ خودان تەحەمول و سەبر بێ کەچی خو بدنێ دە ئەگەر وەنە نەکن فەسادەکی زۆر گەورە تێ مەیدانێ مخابن مە مەیزە دکن پەرێ کیوی هەیە ئەو کەسە ئەو کەسە ئەو کەسە ئەوروپایە یان بەلێ. باشە ویستم ئەو پرسیارە بکەم سەرمایەی پێکەوە ژیان و زەواج سەرمایە سەرمایەیەکی مەعنەویە یان سەرمایەکی مادیە لە ڕاستیە؟ یانی لەسەر ئەساسی سەرمایەکی مادی پێکەوە ژیان دروستکەین هاوژینی دروستکەین یا لەسەر سەرمایەکی مەعنەوی چونکە لە قسەکانی تۆ هەمووی سەرمایە مەعنەویەکە بوو. بێ گۆمان دەمێ گۆمە یانی حەزی مادی تێدە هەیە من ناتوانم ئیلغا بکەم من ناتوانم ڕاکم یانی وەلاکن جڤاکی مە کۆمەلگەهی مە تەئسیری بهنە کولتور بووە ئەو کولتورە ژی یانی ئەگەر من برەنگەکی وازح ژی بێژم دبێ گو سوجەکی فقهی مەی ئیسلامی هەبێ گۆ مەوزوعی زەواج و عەقدی زەواج برەنگەکی زۆر مادی لمەسەلەی مەیزە کریە یانی ئستا ئەگەر تل فقهی ئیسلامی مەیزە بکی تەعریفی عەقدی زەواج بکی وتێ مەیزە بکی گو عەقدی زەواج بۆتە دبێژن عەقد استملاک بضع ئەوە نازانم چۆن تەفسیری بکم بە کوردی ڕاستی بۆ من زۆر کێشەیە یانی یانی عەقدەکی تەمەلوکی جسمی ئەو ئافرەتە یانی بۆ من زۆر زەحمەتە ئەگە وەی مەسەلە بێژم و ئەوە یانی بەداخەوە وەختێک گۆ. Komelgeh bikeve bin tesîrî ew fikrî fiqhî û min her tim dibêjim fiqh ne dîn e. Fiqh fikrî însan e, fikrî piyawekî ye, cihê rêzê ye, cihê îhtîramê ye welakîn ne dîn e. Wextê ku komelgeh kete bin ew fikra de li afret di meyzekê mîna bêhtir beşê maddî Eger bê bîrê te yanî cenabê parêzgeh bo me da diyarkirin ku bêhtir kêşeyî telaq jî maddî ne. Baş e لە دکتۆر لە ڕووی. من مەحکەمە مارەی نەبڕیوە نایکەم. لەسەر ئەساسی چۆلەکەکەی مامۆستا دوو چۆلەکەکە. لەسەر ئەساسی باش مامۆستا مامۆستا زۆر ئاشتیخوازە و من ناتوانم گەلەکی نزیکی نا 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 هیچ ناڵێم من ئەمە ئەمە تۆ تۆ لە ئەوروپا ئەژیت بەلێ 18 ساڵیشە لە ئەوروپا بەلێ باشە هیوادارم ئەم قسەیە وەکو خۆی لێم وەرگیرێ یەعنی ئێمە هەموو چمکەکان باسەکەین هەندێ جار پێخینە ناو ئەوەی کە ئەو قسانەی کە یکەین ترسناکە بە نسبەت کۆمەڵگەی ئیسلامیەوە یا بە نسبەت کۆمەڵگەی کوردیەوە بەڵام هەر ئەیکەین بۆی کە بینەر بەرچاو ڕوونکەین پێکەوە ژیانی دوو ئینسان کوڕ و کچێک یانێ بە تەنیا ئەنێ بێکەوە بژین لە بینی چوار دیوارە و قەراریان ناوە ئەم تاقیدات کردنە مامۆسای ئاینی، مەحکەمە، وەرەقە، ئیمزا، خوێ، فەحسی خوێ، باسی لایەنە سەحیەکەی ناکەم باشە ئەم هەموو تاقیداتە ئەبێت دوو عایلە ڕازی بێت دوو عایلە هەندێ جار دوو عایلە زەواجەکەن هەندێ جار مامی ئەم کچە لەگەڵ خاڵۆزای ئەم کەسا کێشەی هەیە کێشەیە یعنی لەم کۆمەلگایانە هەستەکەی دوو خێزان زەواجەکەن لە بروی دوو کەس زەواجکەن ئەم هەموو load و سترێسە لەسەر ئەم دوو ئینسانە دروست دەکرێت نا. ئەمە تەندروستە؟ نا نە سەر ئەو هەردوو کەسایە. ئەگەر من ئیزن بدمە ئەو هەر کەسە دوو کەسی دیشی دفرتن. ئەگەر من دو ئیزن دا دوو کەسی دی دوو کەسی دی دەردکەڤن. مەسەلە گرێداییە ب سوڵتەی مامۆستەی ئاینی. مامۆستەین ئاینی داخوازە لێ بروینت ک مامۆستە جاسم تاجی سەری منی غولامی تەمە. مامۆستەی ئاینی فێر بوونە گەرەک بەرپرسی ئەو مللەت بن. گەرەک ئەو مللەت هەرتم پیوستی مامۆستەی ئاینی بێ یانی من دخوازم تێ بگهم ئێستا مامۆستا جاسمی گوت گو وەڵا مە یانی عەقدی دووەم دکم ژبەر گو وەڵا لە دادگە ون مەسەلی وەلی نایەنێن کاکە قەی مەسەلی وەلی گرینگە نە گرینگە قەی مەزهەبەکی شاف مەزهەبەکی دید فقهی ئیسلامی دا قبول دکێ یا قبول ناکێ قبولی دکێ دەی کاکە وەختی گو قبولی دکێ چۆن ڕەحەت نابن مادام یاسا هەلبژارت و مادام ملەتی قبول کرد مەذهەبی ئیمامی حەنەفی مەزنەکی گەورەی موسڵمانە تابعینە مەزنی تابعیە جهێ احترام و قەدری خۆیە مامۆستەی مالکیە مامۆستەی شافعیە مامۆستەی حەنبەلیە ئێ بۆچ قسەی قبول ناکن نا جڤات مەزهەبی وە شافعی پێویست ناکە وەلی بێ وەلی دبێ تەواوە منیش بێ وەلی منیش لەگەڵ بێ بێ لا مەسەلەی ئیعلان جودایە. من ڕەئیم لەگەڵ ئەمایە. بەس مارەکردنەکە بێ وەلیە بێ. نا نا. پێویست بە وەلی ناکا. لە مەحکەمە نایە بە پێ قانون. تەمام یەک دووەم بۆچ موحتاجە مامۆستەکی وەکە من خەریجی جامیعەی شەریعەمە وەرم دەوسی ئەو خانمە دانیشم و بۆ ئەو ئیش بکم یانی یانی چ موشکلێ چ کێشەی هەیە ئەو هەیە. ئەبێ کەسێکیش وەکیل ئەم لەو کەم نابێ کێشە خۆم قسە تێناگەیە. بکەم. زانی ئەز کێشە تێدەگهم سەیدا ئەز کێشە باش تێدەگهم. لە کێشەکە ئێمە تێناگەی. بەلێ ئێوە نازانم ئێوە چۆنە. من باسی یەکەم بۆت لەبەر ئەوە لە کۆمەڵگای ئێمە کابرا یامی سەد جار وتومانە کاکە وەڵی پێویست ناکات دووبارەی کەیتەوە هەر ئەچێ لای مەلا مارەیە بڕێتەوە لەبەرەوە قەناعەت ئەساسەن پێم وتوتمە نایەوێ ئەیکا ئەساسەن بەلای مەلایە ئەساسەن گۆ نەش بۆ خاتری پاراستنی مافی ئەو ئافرەت بێ نە پێویستی نە بشێخ هەیە و مامۆستای ئاینی هەیە منیش وا ئەڵێم. و نە پێویستی بۆ ئەو دادکەرژی هەیە منیش وا ئەڵێم بەس کا- پێویستی نییە بەس دای- کاتێ پێویستی بە چییە ئەم قسەی تۆ بۆ پێویستی نیشتێکی کەچ لێیە. و گەنجەک بۆنی چی ژەڤ لێ دوو نایە، حەز ڕاست دەکا. بکەن بگهیشتنە مستەواکی گۆ بگهیشتنە ڕەزامەندی مەرحەلەکی هەردوولا. گۆ ژیانێکی ئاڤا بکەن دوو شاهد کافینە ئیش قەدا تەواو. تەواو زەواجەکەن. باشە تۆ یانی باشە لێ دکتۆر لێ یەک یەک قسە نوقتە ئەکەم. لێ یەک نوقتە لێ یەک نوقتە الحمدللە من ئوروپامە من پیوستیە من بسەد دینار یانی هەزار دینار نزانم چۆن نینە ب سوریای بێژم حەقە یانی پیوستیە من بسەد دۆلاری نیە ئەگەر من دانیشم لە رۆژئاڤای کوردستان معاشی نەبێ و من هەر تم چاڤێ من ئەو پەری مەهر بێ وەڵا 24 ساعتە من بێژم مەهری گۆ ول دادگەر گن نە دروستە ڤێ ملەت وەرێ دەڤ من چاڤێ تەلێیە ئەو 100 دۆلار هەرێ. باش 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 پێکەوە خۆمان ژیان دیاری بۆ بۆ ئەوانە باشە ئەکەین کە مارەیان باشە باشە پێکەوە ژیانی دکتۆر کورت و پوخت. خەتەرترین تیشت دروست کرنی دەولەتەکی دهندروێ دەولەتەک دەولەتەکی مامۆستەین ئاینی دهندروێ دەولەتەک مامۆستەین ئاینی جهی ئیحتیرامی خوەنە جهی قەدری خوەنە تاجی سەری مەنە خۆت مامۆستای من ئاینیت. من من فەقهی وامە من غولامی وامە. Wezîfa we ew e ji me re bidine diyarkirin hukmî fiqhî çi ye. Ziyadet ew bere destê xwe li ser milet rakin, ne zewac pêwîstî î mamosteyê ayînî ye, ne telaq jî pêwîstî mamosteyê ayînî ye.